صبح ڪيڏي حسين آهي. آئون سائين منير شاهه وٽ ان جي پارڪ تي ويٺو آهيان. هي سهانجڙي جو وڻ آهي جنهن ڦريون جهليون آهن ۽ هي هيٺ مورن جي لاء ٺهيل پڃرو آهي جنهن ۾ آسٽريلين طوطا به آهن ۽ صبح صبح ساڻ ان جا آواز ڪيڏا نه پيارا لڳي رهيا آهن. پپل جو وڻ جيڪو ڪيڏو خوبصورت آهي. ۽ هي منظر من کي موهيندڙ آهن صفا مزو اچي ٿو وڃي. هي جيڪو آئينو اوهان ڏسو پيا ان تي ٿوري دير کان پوء ڪو پکي ۽ ڪڏهن ڪڏهن بلبل هتي ايندو آ ۽ اهو ان جي ڪناري تي ويهي ۽ پنهنجو ئي پاڻ کي ڏسي ٺونگا هڻندو رهندو آ ۽ مسلسل ٺونگا هڻندو رهندو آ. هو سمجهندو آ ته اهو جيڪو سامهون وارو بلبل آ اهو آخر ٻولي ڇو نٿو، مون سان ڳالهائي ڇو نٿو، پنهنجو پاڻ کي ڏسي. ۽ اها ڪيڏي حيرانگي جي ڳالهه آ ته اسان انسان پنهنجي اندر جي آئيني ۾ جهاتي پائي پنهنجو پاڻ کي نٿا ڏسون ۽ جيڪڏهن اسان پنهنجو پاڻ کي ڏسون ته سچ پڇو ته اسان جا ڪيترا مسئلا حل ٿي وڃن. هي پکين زندگي جو احساس ڏياري رهيا آهن. هنن جون ٻوليون اوهان ٻڌي رهيا هوندا. ڪيڏيون نه خوبصورت آهن. آئون صبح جو سويري اٿيو آهيان ۽ مختصر مون يوگا ڪئي آ. يوگا ڪرڻ کان پوء مون کي ڪلاڪ کان مٿي ٿيو آ. تقريبن ڇهين وڳي کان آئون يڪو هتي ويٺو آهيان ۽ ويٺو هنن گلن هن باغيچي جو مزو وٺان. ٿڌڙي ٿڌڙي هير لڳي پئي. ڪڏهن ڪڏهن پنهنجو پاڻ کي وقت ڏيو. ڪڏهن ڪڏهن پنهنجو پاڻ تي غور ڪيو. اسان جو دماغ رڳو خارجيت تي سوچيندو ٿو رهي ۽ داخليت تي سوچي نٿو، پنهنجو پاڻ تي سوچي نٿو. ان جو نتيجو اهو ٿو نڪري ته اسان صرف سماج تي سوچيندي پوء انهن روين تي سوچڻ لڳون ٿا، جيڪي رويا اسان کي پسند به آهن ۽ ناپسند به آهن ۽ ناپسند روين کي پنهنجي دماغ تي طاري ڪري ۽ اسان پچندا رهون ٿا، پڄرندا رهون ٿا. تنهن ڪري فطرت جا هي جيڪي حسين رنگ آهن، اچو ته انهن رنگن سان اسان سڀئي پيار ڪريون. ۽ هنن مٺين ٻولين سان پکين جي خوبصورت ٻولين سان اسان سڀئي پيار ڪريون ۽ جيڪڏهن اسان انهن سان پيار ڪرڻ شروع ڪيو ته فطرت سان پيار ڪرڻ ڄڻ شروع ڪيوسين ۽ ڄڻ پنهنجو پاڻ سان پيار ڪرڻ شروع ڪيوسين. تنهن ڪري اسان جيڪي ترقيء جي نالي تي ترقيء جي خواهشن ۾ نٽهڻ اس ۾ ڀڄ ڀڄان ۾ آهيون، انهن سڀني شين کي هڪڙي پاسي ڪري سڪون حاصل ڪريون، خوشي حاصل ڪريون. ترقي صرف نوٽن جو نالو ناهي، ترقي انهن خوش آئنده احساسن جو، جذبن جو نالو به آهي ۽ ان سوچ جو به نالو آهي جيڪا سوچ پاڪيزه، پياري ۽ خوبصورت هجي.